ما چو سر کپتی خیال و سوچ کو، ما در کپت بیگیا۔ ہاں۔ سردی و گوات کو۔ ما چو چارے روچ برکت آ زردیا مان شانتگ۔ من اوشتات و چارے۔ ہاں۔ سیل کو۔ ترجمے خیال آرا من یل دا، دگہ دنیائی آ۔ آ یہ کب اودا باغ و ہنار بھی استا، ہاں۔ آدا سوپ و ہنگو گمبراں استا، اودا تبدین و گلابین جنک بھی استا۔ ہاں۔ و سول وڑ وڑی رستگا۔ واہ۔ من سوچ کو، ای چونی جاگے، چونی میدانی، ایتا چو بوتا۔ من چو چارتا، ار کہ سول یدری کرنٹی۔ سولر ءَ را کہ من چارے، منی چمانی روح سولر ءَ کور کو پوتا۔ ہاں۔ من سولر ءَ چارے تو چارے زمین ءَ را، چارے آسمان ءَ را۔ من چارے سورج چا جاگا بھی نکلتا ہے، پدا وہ سرا جالا پیدا کی۔ ہاں۔ منی نظرانی توکا۔ روچ۔ روچ۔ ہاں۔ من گڑا وتی شاعری تا خیال ءِ توکا گوشگا نی ہاں۔ کہ اے سولر اچ کدا گیشتر ببر روچ جلتر کے۔ ہاں۔ اگر مہلوک وتی گر و بندا کنت، ہاں۔ زانتکاریں، سرپدیں، او جلدی وتی سولراں کم کن۔ ہاں۔ اگاں مکنتی ہمیں جونا مردم برپا سایہ توکا کنو۔ ہاں۔ او گشت نہ کنو مردم۔ انچو روچ جلد پیدا کی۔ ہاں۔ منی نظرا۔ ہاں۔ پہ شاعری سالونکیا۔ ہاں۔ من کبدین جنکا ہمیں راہ منا پیش داشتا کہ راہ ہمیشی۔ ہاں۔ آں گوشما بزانی بارے تعجب کنی بارے یا سولروں، ہاں۔ یا سورت ہتکا جہلا، ہاں۔ یا نیتکا۔ پتہ بچارے اندازہ۔ ہاں۔ لیوار و تبدا ہم بچارے، موسم و وقتاں بچارے، موج و دنزاں ہم بچارے۔ ہاں۔ یہ دوستان تا ہر چیز را نقشہ یہ ہے۔ ہاں۔ مجھے موجی مرچی۔ موجی، ہاں۔ ہاں، یہ بل سولراں توکا خطر ہے۔ ہاں۔ کلو۔ ہاں، یہ گپ راست، شیش نہیں ہے۔ اس سال گرم زیادہ ترین گرم نہ، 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 تننگا انگا گرم نہ اتکا۔ ہاں۔ منی دماغ گوشگائیں۔ ہاں۔ گرم نوکی پیدا کی۔ ہاں۔ گرم پیدا کی برفتی سرے توکا بھی۔ ہاں۔ پیشونگی آلا کس نہ تا، اللہ رسول کو پیشونگی آلا مدے۔ ہاں۔ بلے ما سرگودی منی موت نزدیکی۔ ہاں۔ ما سرگودی آلی سرگوازی نی۔ ہاں۔ شما تحقیقات بکنی بچاری برے سورت کے جہلا پیدا کی یا آئے گا نہیں۔ ہاں۔ تعجب بکنی۔ راست ہے، راست ہے۔ خدا حافظ۔